واہ واہ۔ او ماء نکھڑ ونڄے تاں ول یارو، تھی ویندا گھر ویران۔ او ماء نعمت ہے، انمول بہا، ماء رب دا خاص احسان۔ او شالا ماء نہ چھوڑ بلال ونڄے، ہوندا ماء دے نال جہان۔ کیا بات ہے، کیا بات ہے، ہک دفعہ ہتھ چا تے سبحان اللہ آکھو چا۔ اماں صاحبہ دے ثواب واسطے ول آکھو چا سبحان اللہ۔ حضرت امام بخاری دے استاد، اللہ واسطے توجہ، منٹ 6 رہ ڳئے۔ حضرت امام بخاری دے استاد امام ابو اسحاق، آپ سارا ݙینہہ درس حدیث پڑھاوے نا، آپوں سوہݨے نبی دا فرمان پڑھاوے نا، بچیاں کوں حضور دی حدیث پڑھاوے نا۔ جݙاں شام تھیوے ہا، عشاء دی نماز پڑھے نا، عشاء دی نماز پڑھ تے اللہ دا ولی امام بخاری دا استاد عشاء دی نماز پڑھ تے اپݨے گھر تشریف گھن آوے نا۔ ملک عبدالستار صاحب میݙے حضور دعا ݙیوے تیݙا پتر آں۔ او جݙاں امام بخاری دا استاد عشاء دی نماز پڑھ تے گھر آوے نا، ہݨ میکوں نہیں پتہ او کیڑھا بندہ سبحان اللہ آکھے، او کیڑھا بندہ جیندا دل ٹھرے، حق دا کون ساتھ ݙیندے۔ امام بخاری دا استاد جݙاں آپ عشاء دی نماز پڑھ تے گھر آوے نا، او ٻڈھڑی اماں ستی پئی ہووے ہا، وقت دا امام اپݨی ݙاڑھی اپݨی اماں دے قدماں تے رکھیندے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے سائیں، کیا بات ہے، کیا بات ہے۔ پچھو سائیں کنے، اگر ڳالھ ایویں نہ ہووے میں ذمہ وار ہاں۔ کیا بات۔ حضرت امام بخاری دا استاد آکھو اماں دے قدماں تے اپݨی ݙاڑھی رکھے نا، اماں دے قدم اپݨی ݙاڑھی دے نال صاف کرے نا۔ او میݙا یارا، او میں دعا منگداں، او دعا منگداں، بھاویں ملک ٻیٹھے، بھاویں خان ٻیٹھے، او بھاویں حاجی ہے، بھاویں سردار ہے، اڄ میں دعا منگداں، او دعا منگداں، او شالا کہیں دی ماں نہ مرے، او جݙݨ ماواں مر ونڄن، کوئی انتظار نہیں کریندا۔ آکھو چٹے سر والی اماں انتظار ٻیٹھی کریندی ہوندی ہے۔ پچھو عابد حسین کنے، او ساجد حسین کنے پچھو، عبدالجبار کنوں پچھو۔